دوستو اچو ته هاڻي هي سيريز ڏسون چپران the great. سڃاڻي نٿو توکي گلو ٿو سڏي ته تون ٻڌين ئي نٿو. نالو ڇا اٿئي؟ دٻلو، دٻلو نالو آ منهنجو دٻلو. ٿي شرم نٿو اچيو ماڻهي کي توکي رڳو ٻورٽا ڪلهي تي آهن. اهو نٿا سوچو ته ڪنهن زماني ۾ اسان هن علائقي جا چڱا مڙس هياسين. سڃاڻي ٿا توکي. هاڻي اسان ڪنهن کان نٿا وٺي سگهون ته گهٽ ۾ گهٽ توهان وڃي ائين پٽ سٽ ڪري ماڻهن کان راشن ته نه وٺو نه. توهان جو پٽ سٽ ڪري راشن وٺو ٿا ته ماڻهو گهرن تائين نٿا ڏين نه جيڪي ماڻهو ٻاهر پني نٿا سگهن توهان وانگر ته انهن کي گهر تائين نٿو ملي نه راشن سمجهين ڇو نٿو. ڇا جو اسان پنون ٿا اسان کي پنهنجو ڏنو آهي نه عبدالخالق شيخ صاحب ڏنو آهي اسان پنون ٿورئي ٿا پاڻ فون ڪري مان کي چئي راشن کڻي وڃ امان چپران جي لاء مان چپران جو پٽ آهيان گلو تون بدمعاش آهين ڀلي آهين هي به دٻلو بيٺو اٿئي دٻلو سامهون ها. ڏس ڳالهه ٻڌ، منهنجي سڄي ڳوٺ تي نظر هوندي اٿئي. خبر آ تنهنجي نظر جي، تنهنجي نظر خراب آ، تون ته چڱيون ڇوڪرين کي ڏسي ڪري به ڪڍ لڳندو آ انهن جي، اسان اهڙا ٿورئي آهيون. هاڻ ڳالهه ٻڌ، مون کي ٻئي هنڌان به راشن جي اميد آئي آ. هاڻ تون مون کي نمبر ڏئي وڃ، ماڻي جو نمبر ڏئي وڃ، چپران جو، هل ڀلا پنهنجو ڏئي وڃ. ڇو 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 امان جو ڏيان، ڇو امان پنهنجو نمبر ڏيان، مان هڪڙي موبائل آ، مان هاڻي اهي ٻه راشن جون ٻوريون ڏئي ڪري ورتيون هيون، مان ڇو ڏيانء. چڱو هاڻي هڪڙي ڳالهه ٻڌ، اهو ٻار آ نه تون دٻلو ماڻي سان جيڪو آ سو اسان جي سٺي سلام دعا آهي. هاڻي سٺو نه ٿو لڳي ته تون ايڏو وڏو ٻوٽو کڻي هلين، مان توکي گهر تائين ڇڏي اچان. گهر تائين؟ ها هو. ها ٺيڪ آ. صحيح آ؟ ها. هل تون هل مان ڪڍ. هل ها ها گلو ها گلو اي گلو گلو اما. اما چپرا اما گلو کسي وئي گلو کسي ويو مونکو ٻورو اما راشن کسي وئي مونکو گلو اما اما گلو اما گلو اما راشن ٻورو گلو اما. اما اما اما. اما اما چپرا. ابا ابا ڪير مري ويو ابا ابا منهنجا ڪير مري ويو ابا هو منهنجي ٻچن جو وارث هو اڪيلو منهنجو ڀاء هو اي منهنجا ڪير پاليندس ابا ڪيئن مري ويو ابا ٽرڪ لتاڙي ويس ڇا يا بيماري لڳيس ڪير هو ابا ڪيئن مري ويو. ابا منهنجا ابا ڪيئن مري ويو ٻڌاء ته سهي مان کي. امان ته جذباتي ٿي وئي آ. امان امان چپرا ڪير مري ڪونه ويو آ راشن کسي ويو آ گلو گلو راشن کسي ويو آ مونکو. هاء ابا مان سمجهيو ڪو سڄڻو ماڻهو مري ويو الائي ڇا. ڏسي ٿو بيماري لڳي پئي آ ايڪسيڊنٽ لڳا پيا آهن ابي کي چوان دشمنيون لڳيون پيون آهن. ڪير کسي ويو راشن. ماسي خيران جو پٽ ٿلهو ڪنو کسي ويو راشن. مائي ڏس بي حيائي پهريان اهي شورا جيڪي هوندا ها موبائلون پيسا کسيندا ها هاڻي وري راشن ٿا کسين پيا. الله ڪهڙو زمانو اچي ويو آهي غريب غربي کي ملي ٿو کسڻ وارا بيٺا آهن ٿيا اهو گلو ڇورو کسي ويو ٿي ٿلهو اهو ڪنو ها مان وڃانس ٿي وڃان ٿي ماء کي ڏيانس ٿي دانهن وڃي پهريان ته ايف I R ٿي ڪرايانس پوليس ۾ وڃي ڪري ته خبر پئيس ڪيتري به آ سو آ چپران جي پٽ کان کسيندو آ مانجي سهڻي پٽ دٻلي کان کسيندو. امان او امان جيجان ايڏو جذباتي نه ٿي. راشن ٻيا کوڙ ملندا، وري بيهنداسين لائين ۾ وري وٺي اينداسين راشن، پوليس جي چڪر ۾ نه پئو، پوليس جي چڪر ۾ پوندين اهي نه پهريون اسان جيل ۾ پونداسين وڃي، ها ڇڏ ڇڏ ڇڏ. او امان جذباتي نه ٿي امان جذباتي نه ٿي، صحيح ٻڌايائين تو، پوليس هنن کي گهٽ اسان کي وڌيڪ ماريندي، ها ٿاڻي ۾ اسان پيا هونداسين. چوندي راشن جي چڪر جو پٽ چورائي آيو آهي راشن هروڀرو مون تي الزام هڻندا. ها ها ڇو نه ڪرايانس ايف I R معتبر آ ها ماء تي به ڪرائينديمانس پاڻ تي به ڪرائي سڀني کان کسيندو آ راشن اهو گلو بدمعاش پاڻ کي سمجهي ٿو پيو ها چپران جي پٽ سان جيڪو آ پالو پيو اٿس چپران جي پٽ کان کسيندو چپران سان پالو پيو اٿس. سمجهين ڇا ٿو پنهنجو پاڻ کي؟ مان سڄي خاندان کي ٻڌائينديمانس. ها، هاڻي جو هاڻي مان وڃان ٿي ايف I R ڪرڻ ته خبر پوندو ڪيتري ويهه سئو آ. ها، سمجهين ڇا ته مان کي؟ ها، چپرا کان ائين لڌي اٿن ڇا؟ ها، اچي ڪري منهنجي جيڪو پٽ کان جيڪو سڪي لڌو پٽ دٻلو، ان کان جيڪي راشن کسيندا، ها، ائين ڪندا راشن. مان اهو ڪنديمان جو خبر پئجي وڃن. ها، ائين سڄي عدتين کي، ها، اهڙي ڪنديمان مان. مان کي سڃاڻين نٿا پيا، مان اهڙي آن مان جهمريون ڪنديمان وڃي گهر ۾ ته خبر پوندن. ها، اسان سان ٿي ويندي راشن کسي پئي. پهريان راشن وڪڻي آيو ڇورو وڃي ڪري، هاڻي هي راشن کسي وئي آ. معتبر ٿيندي پئي آ. مان تاڙيون وڄائينديمان گهر ۾ وڃي ڪري، نچنديمان ڳائينديمان ته خبر پوندن ڪيتري به آ سئو آ. ايف I R ڪرائينديمان F I R, خبر پوندن ابي کي چوان. ها، شاهه سمجهندا آهن ابي کي چوان. ها. مان ته صفا جذباتي ٿي وئي. هو ادا جيڪڏهن راشن ڪٿي مليو نه اگر ڪو کسي وڃيو ته گهر ۾ نه ٻڌائجو اهڙو ڪورام مچي ويندو گهر ۾ ها راشن راشن ٿيندا امڙ جو جهيڙو ڪري ڪري مري وڃي امڙ ڪٿان ايندي راشن ته کوڙ ڏيندا ولو ٽلو ڪلو اما. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.